أرارم ربي خدتون قبو يونيف الدنيا في برخا برباد عمري تيتي فيو برخا برباد قبينيا خيتي فيو برباد علمان كيتي فيو برباد لفاتين تي بكركتو يو برباد واني اتتقهو يو برباد واني سجبات سيلافو يو برباد خنهن دا أدلان أداد جرا خنقوتون ساقل في نساء الاستغفار أرارم ربي ربربادو خناتو خنهن دا فولادا نبي نوحي تدعوا قدي ربي نرانو دبته قال الله تعالى إخبارا عن نوح عليه السلام فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا أكين جي قرس أمتخنا يا ربي غي جيجن أبو أرارم ربي ربربادا إنه كان غفارا بر إنك كان أرارم آدا هدو جيچوبه أگرتے أرارم آدا غاف أرارم إسر بربادني إسن حال خنان غر ربي رفتن روبا قداد إسني قديسا نبي نوحي تكنا جي قرس خنيان ويمددكم بأموال إسن كان نيسا قبينيان وبنين إلمان ديرادلاتين ويجعل لكم جنات إدو مسنوان سني قدا ويجعل لكم أنهارا لغغت سني ديسا مال بربادن تنبود واني دنيا مراتف خنمالي جرا واني جرون نما مراتف تنمالي جرتي دنيا را خنمالي مال تجرا خنگوتون سا دوان سا مالي جي أرارم ربي ربربادو دجي قل في النبراهي غم خينياني مالي غم ربي تي رحمن نخنو كنا في كنا ربي خيسان كنا توبيخا غم ساتي إسا برا بري إني كنا جچو بيخا قلب متيسا نرتكتها بيكمو إني برخا ربي ستها قد أولال لغيسا ربي كيكون قلبي تيتي رتكب بيكمو قبا إسا برا أكنا جرا تغم خينيان هفتهو تاتي مالي نبيين كانيس دعوا قديتي نبي هودي يا جرنا جين وأن استغفروا ربكم ثم توبوا إليه ونين أن سنتي إرقمين إذن أرارم ربي ربربادو إيغنا توبا غم ربي ديبيو يوخنا خغوتان تاتان يرسل السماء عليكم مدرارا روبا إسن رتي إسنف غلقسا والدرا دوبا دفا حالتين أو كثيرا هدو حالتين إسنف روبا جين ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين هم نقبضن الرت هم إسني إداجين أي قوة نكرة في سياق الإثبات تأم جنين هم نمسبر باتشفتف ابن تيميان إلمس جيت وانبرو هندجي معنى آية خناتين وهم فيتتو لا فنتي سيد قبضي هندف استغفار جبين يسيتها يا ربي جبين نوتي لا حول ولا قوة إلا بالله جنة جرو إيقال لا بكر هم نقبضن الرت هم نيسنيتها برباچسان خيسي غوتمنان هم نركتي قبض الله سيفين فسرهم نتن برباچسا خير كنان خرا لا فادان سيغونان وايون سرا دغامنان سرا دلغمنان رب ما هم نسيته وقاتي اكنيچو خنا مالين اركتا ارارم ربي ربربادودان اركتني جين آها ربي خنا بيرا كان أغرتي إسا خنا أكبيخو قبنا بيخي زنين سيفي ربي خي دوجرتو بو ربي كنا كم نمد دلقه إنان بو ربي نما كنا في كنا دلقه كنا تدلقه إني ربي خنا كبيخو قلبي تيترت ركنا قم خيتي خافتو خنا خنو حسن الظن بالله أكم سيتا رب مخي خنا وأكنا سيها دورة يادة الفضة سيفي ربي خي إدو تيادة لي هي دوغنغورا خي لغم قجي خافت آية برو خيستي وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون رب خيسان كتاتون تاني حالات إسان كيس جرتم محمد وما كان الله معذبهم رب خيسان كتاتوان تاني وهم يستغفرون حال إسان أرارم رب بربادنين أكيجين دلي بلا رفو ديمتو أكن رفن قدا الاستغفار يدفع بلا لم ينزل قنبوين خغنادا الصحيح من الأثر في خطب المنبر خطاب سنير أكناجر أرارم ربي خدتونين سينجي بلا أسديم تتبؤ ديم تكمبون قدا
وهم سي خراسين چنقيس خراسين تي أكن دفن هلات دنقرا بلا سرها شوفوا سيف بني ملي ربي خيبرك كان جرا قرآن نقول هيك كان إسا وما كان الله معذبهم رب خيسان قطاط وانتاني وهم يستغفرون حال إسان أرارم رب ربربادنين إسان انقطاط جيچون كن بلا دفو ديمتو انبسا إدا جيچو دا هيو إدانو قوم ربي خينياتي وهم جيرني قوم خينيا أغرتي دبنا كسي بكت أكس ممس آية برو خيس ربي خينيا كجي ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما نمني دو غنغورة دلگه تكا دلي دلگه أو خطأه أغرتي إيغنا أسدبه يا ربنا أرار منم تجي يجد الله غفورا رحيما ربي ساخنا أرارما رحمة قداته التأركا نمنمان في ربي تكستيزو بربي خيخنا جايبون قوتواتي ثم خربي بلي سيخنا بدين تيانكن خهاجام بودتيتي خغافا قبمتس إمام بوخيتي خغافا أقوتو بتسراكي بلي خخفلي غمدو سما هيبو خانو مكانا سيامي يا بو ربي خنا بكمتنا بسلار راقام فتني غارو ما يا أمة محمد يا أخي ربي صدادا هذا أبان إلمان ربي صدادا تكا قدان نما ربي صدادا أبو كتا سريتي يادا أبو ربينكم خانو مراقام فتني خدنتاتي تي سيامي والله لخي خاسط أبتي خانا اللي خانواتي أرتدوباتو إن يفجتنا يام تجيني ربين الصمد دريسان هاجمني خنياتين دويني اتن هاجم وهو يطعم ولا يطعم أكنا وجه سيامو خانا خانو مراقام فتو سلا سيامي سيدبون خون سلا وهم سيارسو قباتي دوبا قلبين تفياسي قباتي أغرتي آية خانا خيس خانا دبتي جن آية برو خيسة واحد توبة أرارم خنا دبتيتي نبيين رب قرآن والنبوسف نبي والنرجف أني تفسيرية أو مصدرية جنينيتي وأن استغفروا ربكم جمرة سورة هود وأن ربين إرجين وأن ربين كتاب بوسف نبي إرجف بو ربي مليهم عن جبرنا الله تعبدوا إلا الله ربي مليهم عن جبرنا إيجناه ثم توبوا وأن استغفروا ربكم أشرت التفتيت أرارم ربي ربربادا ثم توبوا إليه جنا توبة غير ربي ديبيا هجوسنا كانت هاتن يمتعكم إسن كنانيسا متاعا حسنا هي كناني غاري ده إسن كنانيسا إلى أجل مسمى هم قاتروج عمري تيسنيت قوي مال تو أسرها في هجود أجيفة القرآن خنا رامة hanga umri teetitti nagaanin si jiraachisaa atummaa yoo kana goote hoggaaju jiru gaariin si jiraachisaa eegaje maaltu sitti hafeen siinje maal godhaa jeeboo wanni rabbiin kitaaba buuseef nabiyyi ergeef waan istaghfiruu rabbakum توبة غير ربي أرارم ربي خيساني ربربادا ثم توبوا إلي إيغنا توبة غير ربي ديبيا يوغو إسن خنقوتا يمتعكم إسن كنانيسا متاعا حسنا كناني غاري إسن كنانيسا ويزيدكم يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى هم قاتروا مقاد وماتيتي أمريتي هنگ جراتيتي ربين جرو غاري سجراتيسا هقوة مالقوتي هقوة أرارم ربي ربربادي هنا في نجم ربي خينياتي آمنا بالله وحده حركة خنينة جرا يا ربي ور قلبي ثاني را توبة أرارم سر بربادو حق أنا ما توني قلتني حق ربي قل شوداف قلبي أتي هيما إرابافت يا ربي ناخن نجي تسجبات تخدو لفاتي جروداتا غارة سبافتي لغا سيجيسي تتنره يو خرا خنان لالت ترسي ويادا yaada kharoora bakka sii ga'uu dhabe khaqaatiraa si bulchesan yoo karaa kanaan itti qaatiraa bulterra si wayya cinquma cinqii tanaan biti yeetin as dura jecha kana fakkaatu himee bar cinqamuun eega sirraan oolle karaa irra barakaa qabu karaa irra sirraa dhagaamu jijjiirradhu sun maali an tarji'a ilallah gama rabbii deebi'u kanaatu karaa gabaabaadha waa'ee tawbaa fadaa'ila caalmaya tawbaadhaa kana dubbatee ummanni gariin ni jira beekigaa najisni kun walirra najisaa beekan warra rabbiin sadaffaanam sadiiti jee laqad kafar dhuguma kafree jira jee wasanaa baanii jiran baalagaawan itti nafneehuyi hee andi waldi manfas quddusaa tokkorraa irratu manguddummaa irrisaa moo maal jedha agarte
خوري دا وجي دلغا وري ربين جي اكني جي قودت وري ربين خوري دا وجي وامرتيزا ور وجي دلغو قبجي كفري جري قران ابر دغيفتو لقد كفر الذين قالوا ان الله ثالث ثلاثه وما من اله الا اله واحد وان لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب اليم أفلا يتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم عبد الله بن عباس كيجي أبو تنبود تربيتون أجايب ميجي تجيسه مال جي قرآن ربين رجوم الرب كفر يجرا ور ربين صدفانم سدي تيجي خوري داوت جي مرتيزا ورجي أبا في علم في هذا منا تيجي هي ماري في ماري ولينجي ربين خنا وجيني إساتو هلاكادا خوريدا وجي مرتيزا وريجي بالغوي تنجين أفوف بليستن هيابو ربي وسنا باتني بر نمني نمتين بالغاي نادا تنما كجاجا ربي رب بالغو ترى بالغوم ما تو إرى بالغوم ما دا جين بالغوم ما ربي دلغو تو بالغي هندر إرى بالغي دجين خانوما أمر كي سبر سيفغا ربين المقبا ورجي مال المو إسني كفدني بي أفوشاتي إسني وجوكا هرياتي إسني هو يكا كستاتور موكبي مال قودا خنوة جرفة ببو كباوي هاي جيتنا تايوني خربي تون دندو رفين وجه بباولو كبا خيل ما كفون أكنا قابالكم ما نسيني فسر مال بربادن aha warri kana je kafre jira dogongorani jirani je bar balagumma da fasare bekan namni balagumma tanara are deme digatu kaba tar dugojin hangan maga hay kharam bana dabar mokami yo funyan sirri sidalage wonni kunni ajawa ufiraji funyan kabadu sitti ajoite tanan hanganaga barbachi sada kun khana kun omirgi akkasitti ummanni kana je kun dogongore je bar تكون دعيني يسين بو أبلو في أبلو مال وليتاني تديسة توما دارك تدال الفاتن مانس خنّا ربيتي مريم دوتة موني جرتي جين دوتة جين إنيو تجيسة جين واقعيو تجيسة جين واقعيو كونه نيني جين يسوع كريستوس جين هاي علم هذا جيسا جين أكتيجل جيرده علمي هذا جيسو أكي جامعه بالغ جامان سينجي جولين هذا بدن بكر سوى هذا بنجت بالغ جامتي غن ربي مروفيتا والله فانوندا أقول والدين جنة سينوه هاي خطابك إنك كبشري عربيتي علمون هذا بالغوي تخجيس في الرئيس جابر ما إذا إتمرتوا يتبي خاصوا خرم كته نمني خناره يمو كبدو في هاي ميدا سفينو نمني خناره دو في يمو كبا في الراو كيجين كينسني جرا مالي خرم كوتي نا ندوي مارا ميزا كوتي دوتي مالي دوبا نموندا دوا تولي اينيو تجيسي يسوس جيسي مالي هوغاد بينر كارومتي أكملتي علم باجي هذا جيسا هاجي علم كميتي على جيس ها إسنو أما خناره جيسانو إسنو علم كميتي على جيس خمبالكم ما نبي يعرف سجاما نبي خننا رفسنا اتما في اتما هنا رفسنا دا حرامي إسنو نبي نادا جي هذا نجيبنا خمبالكين جولة تني خيسا ونجرو نبي خيس جرا نكمل نانو تيجند كينيا هنكم نو جولة تني خيس نجرو agartee lakka akkana barbalagaani rabbiin jee kunoo kabbalagaan namni kana jibbee dhufee deebisaa kennu qaba carishi yaallo dhumee jira hayyee kana gaa rabbiin jara kanaan akkijee amma gaarummaa rabbi baruu deemtaa beerti akkana wajji asirraa as deebi tanaan sitti himuu deema quraana kanaan si himuu deema akkijeen ayatatti aanu keessatti afalaa yatuubuuna ilallah yabboleeyso maa tawbaa gara rabbiin deebine jeen jarri kanaa kun hay الله تعالى يا ربي أي أكناني بديت أنا تندلغنيتي هاتوبتني يتأي يا بوليس وي رحمني ربي مبلغي تنبوت نمني توك ربي نان أرارمو أكفتين شوفني جي هلا ربي بنا قم خيام لي إسان دبو هاجو جي تنبوت نمو
warra dubbii rabbii galteef na haa godhu ifiin ji'i duubaati dubbii tana hammeenya akka keessa tafakkuriifatina nama akkanaa wajji warra kabballeesse kanaan akkiyye afalaa yatuubuuna ilallah samaa tawbaa gara rabbiin deebine ويستغفرونه سما أرارم رب الرنكدن والله غفور رحيم رب أرارم هذا أتي مكاتين كم نمل إسرائيلي نافع أول ولين ورار سايتها ها بروانتن ده ورف كابونو ركوتك أگر تي نمسي إجتو خاتيتي ببافتة قلتيتومو أشي جيسمو إنيوس سيدا كباوي ميغارم ربي خيتي أجايبا قديمو ها أكنا وجين أكنا جيجان أها سيدا هولار ربي تناكنا يا بو ربي كنا كنا ميديس جالالو مغارم متنين اتنما يا مخنافو خنم مانو سلالي سوق بقلبي تيترا بكسي قبته أكسما توبة كنا هجوني في الرادوبتن زمني سدي أكا من القيم جو عمري هاروت دلتو دنديسا إسن كيسا غرين نما وان سلا أدو نما غل تفر وديست غربيرو ببا ديما hasawa bana disan takkan jiru hasaw ni banan jiru teesanu ma waqa badda hasaw ni banan jiru sigale namni waan himan kana raare deebisa kennu qabaan sige hasaw bana feesa garte deebisa eesa fidda sami kalama goota akkasi hubadhu hasaw ni banan jiru isi wuumman isin yaagalu qaraatiif dhuftani akkana qabadhu akkasira deebi'ee توبة ابن القيم خجي زمن دبر خامة خجنا خلي أره بورو أكني جويان الندم فيما مضى ندامة توبة زمن دبر خيستي خدبر الرمال ندامته قبينا ربي جبين خيسة تفكرتي قبينا خنا خيسة تفكرورا akkanattin dhufne odoonattin dhufneette nadama sodaa qabina rabbiitii tawbaa deebi'u astas durarraa nadamu qabina khasaa kana sodaa haboo taa'u ana beeyte akkanama godhu tafakkurte asirraa waan dabre nadamu sodaa rabbiitii taakka al-iqlaa amma yeroo jirtu harkarraa dachaafatu lama fuulduraaf العزم مرنو جنات تندبو حقا خالقا خمخلوقا وهما ديلجان وهما جبار بيجان تك تندبو سديني مي تدبر تنداما قبين ربي تفكرتي لبونا كسيق أبمتي متي واد دسيبو ملي أما فرق الرادة شافتو فول دراف جنات تندبو أهدي دالوت هارة دالتي جي خانا سدين دلقي مفتاح دار السعادة ابن القيم كتبه هيه akkana kuno umrii te tadabartee fi ta'ammaa tafuldura jijjiiruu dandeessa yoo rabbi sii qaddare kuno haram bana qarshii takkan kafaltu tola qalbii teetii malee waan akkanna ajaa'ibsiisee nagarreedu akka ati ittiif dadhabde kanaan dilii jeesaniif si dhiisuun teenyemmaa sinninii si qabadhu firratti amantee if wallaahi akka mallatteessitu if gootaan siin jedhe mee kunoo gaafadhuuf irraa harkadhu yoo rabbi sii laaffise malee gaafa inni laaffisees ifiin hin yaamin fadlullaahi wallaahi hin siin jedhe agartee akkasitti hubadhu akkasuma tawbaa kana afaaniin gizee jettu tubtu ila Allaahi ظاهرا وباطنا مما نهاني عنه إلى ما أمرني به ظاهرا وباطنا أن قرر ربي دفه والرب نرانا دور كرا خيسا قبا خيان دفه والرب دور كديسه أكنه تنبو توبان أكنه چو والرب دور كديسه خيسا قبا خيان دفه غروار ربين اتنا اججه خيسا غبا خيان اتدفه لملال اسر بوقاتت اسقيبلتهچو دوركا ديفتت اججه غوتا يچو وانا ربين رانا دورك خيسا غبا خيان ديسا حالان تهنين دفه غروار ربين اتنا اججتين دفه خيسا غبا خيان ادنفين هيه الصدق مع الله ربي وجين دغانته خنا خنو توبان ولادة جديدة دالوتا هارة جامتا أكن أمني دالا غافة دالا تدلي تكن كمني ديبيا هذا ولا من كان زبني سدي أكاسي كبتني كل ليسيتا
أفانين توبة خيت التكنيتا كقول كل شيء دلوتا هاريا جانين إيه أقول ما تسمعون وأستغفر الله العظيم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله الواحد القهار الصلاة والسلام على المصطفى المختار وعلى آله وصحبه ما تعاقب الليل والنهار أما بعد. نموها توبته وانا كان رايس حرام جنان إسا مالتو جيني أكا كان شيخ مالتو جيني خجو لقيفة دوان جين سيهمو نمني حرام أركي نمتين همين نمچ حرام سني وجين كتاتما أكا إسن حواسني نما حرام دلگه نما بديدا يو إرّا غرغارتن دلي وجي قبدنيت نمني قرأي بيقوان حرام يو همو باته إني نس دلي قب حرامي همي إفباسو قب إسن نما حرام الرادور قد دبدن علاقة وجي جرينيا صاحب ما خيسان أدام مرود قبدن ديرك ما خيساني تهو باتو اترفتن أكنيچو إيسات كنا يجي وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان تلتو رتي صدا ربي رتي ولي غرغارا والربين جيبو رتي وسنا تركام فتو رتي ملا ولين دينا جي ملا إسنت دوا ربي يخاني حديث رتي نما تو قهمتو يو غرتي أفاني نرادور كي دتب دواركان نرادور كي دتب دوكال بنجيب ببراخي نمسن صاحب خيسان خمالا دوي تنيف ilmoote isan kamala dhoytaniif ali ollaadhaan haraam irra mala walii dhoytan dilii wajjin qabdan akka jaartii nabi nuuhii taatan nabi luuti isin qawmii luutii janiiti rabbiin lafa buqqaasee samii jalaan ga'ee gaddachaase jan dhagaa samiitti roobe jan sababni isaa dilii isaan dalaganiitiif jecha dhiiraat fayyadama jan ummata haartaan addunyaadhaa duraa bade jechu agartee وان كان إسين دلادا نيون دلاينه جنجارتي نبي لوط يسون أمو ورد لك خناف ملاد ويتين قرآن الرتي هلاكمو إسي سورة الطلاق سورة التحريم يا أيها النبي لما تحرمو خنا خيس جرا ونين بيخ سورة خنا في خنا يموف بكي سنبي تندبين علي تجيت تنبو دبلا يقدادو نمني حواسني بدي نما دلقو ولي چلجي ولين دلي كبا خجو إسيس ذلواتين دلينه كما قال شيخ الإسلام بدين دلينه ور بدي دلقيف ملا دويتين ملا وليدو نمتيجي نمسن يونيف دندي غرسو دوغونغورا قبدن غرفتو غرسو ددب دتانان صاحبن غدتني براخي وجنتايني فلا تقعد بعد الذكرى غرسيتي ايغ غرسيتي بود وجنتايني سورة الأنعام قرآن سورة النساء أمس هاي كلام ربي كنا في كجرا نمت دنتا تيتو كوفا هجار راقب تتربي تو كهاجر راقب دواتي أكن مجي ربي كيغونتي أما نما هم تو دلگي إرتين غرغاري نادا جا حواس أنا كنا جا ددب دي تانان أكنا تاي سينجا أتي خوابيتو وان كنا خيهم همو بات تانان حواس أنا وجي كتاتم تجا خناتو نانگه شيخ مالتو گهني وانا كنا حرامي في حلالي مالتو گهني ميتيتيفو فيان قبدو وان نانگه سيهمو لتأمرن بالمعروف ولا تنهون عن المنكر غاري ولا ججو باتن تانان قلبي تيسن قلو فيتي جبن نيسن الدو خايات الاتما وجعل بينهم البغضاء والعداوة رب وألقينا قومي يهودا بانيتي سببا إسان هم ترى والدور كودي سنيف ألقينا بينهم العداوة والبغضاء تلاتم ما دافي جبنا إسان الدو خينيجي نمني هم ترى أركيوسه بودغن عداوة تلاتا في جبنا ولد دلقوتا كما قال شيخ الإسلام آية سورة مائدة خنرتي وني نانجي وانا كناتي هم ترى ولين غرغاري ناجي كنا يسينينجي غاري ولا جاجي أمتا خيا إفباسون قبا متا خيساني إفباسو قبدن يسيني غلي أكنه چوتو ديرك مربيتي ها توبتو نمو وري فرشو وري حركة توبت داجين فإنها أم الآثام أم الخبائث
haadha balaati balaan guutuun asirraa dhalatti dhukkubaa jala jira dhukkubaan deemti akkasuma qabeenyarraa barakaa fuudhuu jira dhufa jira kun hundini aboo boobaayilamni rabbi yoo kijibatee qofa baatanii dhageeffadha yoo harraa himan kun dubbiin biraa akkana ta'uu baatte qofa baatan gaafa rabbiin achii achiin si qabe naanin ooyin tawbatan tawbadha wasakan saayibina wasakan raahafuu dadhabees tawfadhu haraqeen raahafuu dadhabdees tawbadhu jaan dhageeysanii wasakni wasaka jalaa hafuu dadhabees haa tawbatu tawbadhu jaan eenyu baanta wasakan baanaa maqaa keenaaf himta jaan awwasaka himeetiin jira wasaka ati maqaa keenaaf himta jaan hoolota akkasirratti deebi'ee namuutu gara rabbii isaa haa deebi'u laal waan takka hubadha namni badii dalagee irratti nama jabaa ibsee kun dogongore guyyaa tokko rabbiin qilleensa waa xiqqishoo isaa kennuuf jecha hangas dandeeyse anunda akkanaan godha seete wallaahi alazim rabbii guddaanin si kakadhaanni dogongortee qabu numuruu dijaniin namtichi tokko jira laalas dura daawaa itti godhe nabi ibraahimi aboo akkana fi kana ta'e rabbiin allahuma akkana jechuu kana dhaabi yennaani aboo beeki gaa namni gizee quufe afaan nama maruu numa qabaa beeke sheekaan maaltu gee jettanii isa isin namni gizee quufe funyaanis hin dalaguuni dhukkubaa baktiillee beeki nyaataa dhugaatis ajaan arku mookam kana dhaqee boo rabbiin tokkumaati kana tahii jeen ni quufe namni quufe rabbiin aboojaa kajaansani nama lamaas naayaa maaje sheekaan maaltu gee kun haraamii fi kummaaree maaltu gee jettaasa aboo nam lamaas naayaa maaje bar nama quufeen si himuu deema nama lamaas naayaa maajeet mee addunyaan ajjeesuun taatu bar lubbuu qabdiseewu bar namni kan mokka keetii kanaas yaammatee laaftuu ta'e isaati nam lamaas yaammateet tokko jeese dubbi karaa maysuu deema bar mee funyaan isaanii hin dalagu aalii ollaadhaan rahimaan xiqqaa guddaan funyaan keessan isin hin dalagu gadi galoo irraa ustanii sheekaan maaltu gee funyaan keessan isin hin dalagu ajaad dambaafanne jechuudha hoottu jeen tokko jeeseetuma tokkoon kayi jeen kunoo ajjeesee kaaseetiin jiraa jeen baala keedhanii alxaaxee jechuu eegadhu mee xarraqummaa agartee rabbiin kun ka gosayyuu quraana keessan nu qaraasee arjaa dhabboleessu boombii nama hundaa taatu dip haasawoo nama hundaa ta'u agartee warabbiin kun nama gaarii siiyye kana booda keessa eeggadhu ka rabbi godheen siima baalagee bimbeetu funyaan hin seene jaan bimbeen funyaan hin seenteet as sammuu as ni hoyti waan kana ifooqa godatti ifriga godatti fayya barbaadda kaa bar qilleensa tokko sii kenninaan nama jabaa ifseeteemi yaa boleesoo kasirra jabaatti jira yaa weylaka yaal maharreedha wallaahi siiyye laal mataa kana fuudheeti godaaniif dhawa jedha aboonuma gaariidha rabbiin godhee wallaahi ahabbu nnaasi ilayhi jaan dhugaan siima irra jaalatamaan namni nama san bira harka kaayetuu fedhu jaan kophee isaaf irraa baasee mataa keessaan tuma jaan reefu naan rabbi sammuu ati ittiin shari'aa dura dhaabbatte san kophee firraa baasanii ittiin tumuu dawaadhaa bar wanta naan ajjeese wanta naan rabbi mokkori akki taatan amma isin irraa hin gabaabsa karaa gabaabaan isin hima hamtuu dalaganii nama jabaa ifseewuun aboo dogongora dalaguun aboo rabbi ganuu ja'amaan siin jee hamtuu dalaguun rabbi ganuu ja'ama akki jettee qabattu akka itti rabbi ganuu taate quraana siifin qaraa akka jettee qabattu ganinsaan an rabbi ganurra wallaahi ganinsa rabbiin na ganuu irra jaba ja'a qabadha akkasin rabbii kee beeki ibaadaadha jaama laalfatina akkasin rabbii kee gabbari ibaada jaama muumina jaamta nama rabbi beeku jaamtaati dilii dalaguun irraan sii deebi'a hangaan quraana fiduu ati tanuma qabadhu dilii dalaguun rabbi ganuu jaama shawwaddii siyaasa agarte rabbi ganuu jaama ganinsaan rabbi ganurra ganinsa rabbiin na ganuutu irra jabaadhaa jii qabadhu
إنهم يكيدون كيدا والسماء والطارق آية خنوي واللالتني نجل دي ماما إنهم يكيدون كيدا إسان ملا باسو دا ملا باسني والربين جبو دلقو خيزت هاي أمو والربين جبو دلقو خيزت الاعتبار بعموم اللفظ لا بخصوص السبب فمستقل ومستكثر خرقو دا دلقي في خرطقا دلقي إدو هيا نمني بدي دلقي نم ربي ملا باس جاما إنهم يكيدون كيدا إسان ملا باسو دا ملا باسني والربين جبو قهو خيست خرا والربين جبو خنا اتين بكان قهتن أكا اتي بكان قهتن كيست خنا ملا خنا أركم صفتو خيست ملا باسو دا ملا باسنجي أنيلن واكيدو كيدن أنيز ملا باسو دا ملا إساني باساجي والله خير الماكرين ربين الرجالة ورّا ملا نما باسوتي warra mala baasusan isaat karaa irra caalaa taheen gaadii danqarrii bareedduu tamarraa luqqaane rabbii qabayye agartanii boo danqarrii bareedduu waaniin afi afaaniin haasa'uun taane namni waliin jiru agarte xiqqaan keeysan guddaan keeysan kasammuun qabne ka qalbiin qabne waan hin jirre gaxaantii haasawa adeemsa gadi galoodha agartani duuba maaree maal goona maareedhaa maal goona akkasii miti boleeyso maali funyaan kun fayyaa isin qabu baktiidhaa fi maali nyaataa dhugaatii dambeeytanii hibo aha asirra deebi'ee amma isin quraanuma rabbii kana qabadhaa gorsa jennaan amaanaa afaan nagaatiin geessa ajaa'iba rabbiin kun ajaa'iba rabbii keetii maaltu siin geetta afaan nagaatiin boo akkana fi kana taa rabbiin keessan akkana fedha akkana taadhaa jiin jettee hoo waan ati dhaamte ani meetiin jira feetu amata kana itti dhufuus amata kurnan arraa dhufuufis arrasii dhufuus sun ganaa dalagaa rabbiiti an keessaa beetiin jira maa ustee jalaa bahuun tiyya taati sii gala yoo rabbi toltuu sii fedhe karaarra si kaa'uun dalagaa rabbiiti hangana addan guuranne meeshaa walitti hin qabnu amma booda rabbiin kee maal siin jaan siin jee dilii dalaguun siyaasaa rabbi baasuu jaamaa mala baasuu jaama warra mala baasu rabbiitu irra mala isaani baasaa harkaan harkiftee dadhabdee qoree baasaa beeki findigeessirraa baasaa barbaachise taanaan afaan nagaatiin isinitti hime qoree ittiin isin findigu inni haa ajajuu gana kadandaame ni gorsita kana jechuuf eeggadhu dubbiin kadandaame ni gorsita kadadhabame findigee harraa baasu inni akkasii irra caalaaf اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات واخر دعوتي ان الحمد لله رب العالمين اقم الصلاه الله أكبر